ہاں؟ بسم اللہ۔ ہاں، ہاں، ہاں۔ بسم اللہ۔ دوستین، دوستین، بسم اللہ، بسم اللہ۔ منی گد چے بوت ترا؟ چست کن، چست کن۔ دوستین، ترا دوستین، دوستین چے بوت ترا؟ دوستین۔ برو تو تائیت ءَ نہ بیار، کجا ئے؟ دوستین۔ توار کن۔ او ہاں، بے حال مکن ئے۔ حاجی بابا ادیرہ الم ءَ برو۔ ہو ماس، ہو۔ دعا بکن۔ شر ماس۔ برو۔ کوہیار۔ جی حاجی بابا۔ مازن، ترا منی نل ءِ جنگ دوست انت؟ باز، باز وش جنئے۔ تئی نل ءِ توار تچکائی ءَ دل ءِ سرا اثر کنت۔ باز دوست انت منا۔ منا معلوم انت مازن، تو ایوکا پہ منی دل بڈی ءَ اے گپ ءَ جنگ ءَ ئے۔ اناں دوستین، پہ راستی تو باز شر نل جنئے۔ ہو مازن، من پر تو یک نوکیں طرزے جوڑ کرتگ۔ ایوکا پہ من؟ ہو۔ گڑا الم من تئی طرز ءَ اشکناں۔ بجنیں؟ اناں، پیسرا اے تعویذ ءَ بزور۔ من حاجی بابا ءِ ادیرہ ءَ پہ تو آورتگ۔ دروشم، چے کنگ ءَ ئے تو؟ کسے بچاری گڑا؟ چے کنگ ءَ دروشم؟ بیا، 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 نند، نند۔ گپ اش انت کہ من لوٹیں نوں کوہیار ءِ پاداناں آروس ءِ زمزیل مہر کنگ بہ بیت۔ بختاور، انگت صبر بکن، بلے کہ کار بکنت، وتی پادانی سرا اوشتگ ءِ لائق بہ بیت۔ تنے وہدی ابید چہ وہد ءِ زیان کنگ و اشتر تاچی ءَ ایشی دگہ چے کار است؟ تو منا بگوش۔ منی گپانا سرپد ببو۔ وہدے کہ تئی آروس بوت، تو چی کار کرتگ ات ئے، ہاں؟ نوں چون تئی زند بدل بوتگ؟ ابا، من گوشگ، منا لج کئے۔ وتی آروس ءِ گپ جنگ ءَ دلمانگ ئے نا؟ بلے ابا۔ لجوکے تو ئے۔ لج کنگ ءَ چہ جنکاں باج برتا۔ اے وشی ءِ گپے۔ گوشدار۔ برو شیدا۔ منی نام کوہیار انت۔ من تئی گندگ ءَ آتگاں۔ بلے من یک نزانتگیں مردمے را گندگ نہ لوٹی۔ بلے تو پہ من نزانتگ ءَ نہ ئے۔ من ترا زانیں، بلکہ تو بے حال ئے۔ من ترا، تو منا چریشی پیش ہم دیستا، حاجی بابا ءِ ادیرہ۔ لالا، امبراں اگر فصل جوان بوت انت نا، گڑا زہگانی آروس کناں۔ ہاں، الما آروس کنگ گوں زہگانی المی انت۔ دینار، تو منی زراں دیا یا نا؟ اے چے وڑے ءَ زرے گرے؟ شری ءَ زانے مرچاں واپار نیست، وہد پہ گژن گوزگ ءَ۔ بس دینار، بس۔ گپ ایشیں پرو کہ زی گوہرام ءَ ہم دوستین ءُ مازیب ءِ سانگ ءِ گپ ءَ را سرینت۔ شدا کوہیار ءِ ماس سانگ بندی کنگ لوٹی۔ حیران پرو چی فیصلہ ءَ بکنی؟ کنگ ئے؟ برو چہ ادا۔ اگاں کسے ءَ مارا دیست، مارا دوئیناں کشنت۔ من اے بدنامی ءِ مرگ نہ لوٹی۔ برو چہ ادا نا۔ برو۔ تو مرگ ءِ امباز ءَ کپگ ہم قبول انت۔ چہ مرگ ءَ ترسوکے بوتیناں، ادا نیاتیں۔ مہر بنی آدم ءَ دلیر جوڑ کنت۔ من گوں تو مہر کرتگ۔ چون بکنی مازیب، تو منی واب ءَ چہ من پلیتگ انت۔ ہر وہد ءَ، ہر جاگہ تو چمانی دیم ءَ ئے۔ تو ہمے گپے جنگ ءَ ئے، شپ ءِ نیم ءَ ادا اتگ ئے۔ برو چہ ادا۔ سہب ءَ ہمے گپ جت کرت کن ئے۔ برو چہ ادا۔ پہ خدائیگی برو نا۔ ناکو، ناکو کس نہ انت۔ برو، برو پہ خدائیگی برو ادا چہ۔ برو، برو چہ ادا۔ شر انت، شر انت، بلے کال بکن۔ روچے الما کائے۔ شر انت۔ نوں برو چہ ادا۔ برو نا۔ برو۔ نازین، من چی اش کنگ ءَ آں؟ تو ہرچی اشکتا راست انت۔ منی ماس ءُ پس منی سانگ ءَ گوں دوستین ءَ کنگ لوٹاں۔ دوستین ہم منا دوست داریت۔ ترا کئے دوست انت؟ من یا دوستین؟ منی دوستی یا نادوستی چہ ہچ نہ بیت۔ منی زند ءِ فیصلہ منی مات ءُ پت ءِ دست ءَ انت۔ وتی زند ءِ فیصلہ ءِ بابت ءَ من ءَ ہچی گوشگ ءِ حق نیست۔ من یک بے زبانیں پسے آں۔ نہ گپ جت کت کنی، نہ کہ ارادہ گپت کنی۔ شر انت۔ اگہ تو ہمے فیصلہ کرتہ، تئی رضا۔ برو، من ہم ترا بے حال کنی۔ اگہ بے حال کنگ چو ارزان انت نا، گڑا تو بھی منا بے حال کنگ ءِ جہد ءَ بکن۔ یک دگہ گپے دل ءَ بدارے۔ من گوں تو مہر کرتگ۔ تو دگرے کوہیار ءِ بانور بوت نہ کنت۔ ءُ نا کہ کسے مازیب ءِ سالونک۔ اے واسطہ منی جان ہم شت کنت۔ ءُ دگرے ہم مرگ ءِ باہوٹ ہم بوت کنت۔ کوہیار۔ ہو یار تو، بیا یار، کجا ئے تو؟ چے گپ انت؟ مروچی باز وش گندگ ءَ کائے؟ یار، من ءَ گوں تو الم ءَ یک گپے جنگی۔ بگوش، چے گوشگ ءَ لوٹ ئے؟ خیر انت، تئی تب شر انت چے؟ پرچے؟ چے بوتگ منا؟ یار، تئی دست لرزگ ءَ انت، پیشانی ہید کنگ ءَ انت، زاناں یکے ءَ مڑتگ ئے چے؟ اے نہ، چوش ہچ گپے نہ انت۔ تو گوں من المی گپے جنگی ات ئے۔ او یار، تو منی کسانی ءِ سنگت ئے، پمیشکا وتی دل ءِ حال ءَ ترا گوشاں۔ یار، ترا معلوم انت، منی آروس تیار انت، آروس۔ واہ واہ، اے باز وشیں حالے۔ بلے تئی آروس گوں کئے بوگ ءَ انت؟ منی مہرانی کلات، منی وابانی بانک، منی ناکوزگ گوں مازیبا۔ یار کھویار، من ترا نہ گوشتگ ات کہ من یک جنکے گونا مہر کنی؟ اے ہما جنک انت، منی مازیب۔ رو دوستین، چی حال احوالے؟ چی گپ بوگ ءَ سنگتانی نیاما؟ دیدار، تو منی زرا پرچے نہ دیئے؟ چونیں زر؟ کئی زر؟ اے تو چی ءَ چوشیں گپ جنگ ءَ گوما؟ تو نزان ئے من کئے آں؟ منی پس عبداللہ ءِ زر کہ تو مال گرا یا ترا شہ منی پسا وام زرتے۔ اے منی وتی پس ءِ معاملہ ءَ۔ تو کئے نیاما گپ جنوک؟ من ءَ زاگن پہ شری زر دے کہ نہ؟ اگر نہ چی کنگ تو؟ مردم ءَ کشے؟ ابیا بکش۔ منی زر دیگ نہ، پہ شری زر دیگ نہ۔ اگر نہ چی کنگ تو، ہاں؟ مردم ءَ کشے؟ بل منا دوستان پہ شری نہ منی۔ تو گنوک بیتگ ئے؟ بل اڑے۔ پرچے مڑگ ئے دینار؟ تو نزانے کہ من کئے آں؟ برو۔ دینار ءِ زند چکا؟ نیلی۔ برو دینار، برو۔ اڑے تو منی بے عزتی کرتا، من ترا نیلی۔ برو دینار، تو بل اشیا، برو۔ برو شاباش۔ تو ہم برو۔ کہ پرو، مازیب، ناناں بیارت، گژنگاں بابا۔ بابا، تنیگی دوستین نیاتا۔ دوستین نیاتا، دوستین کیت انشاءاللہ، کجا گار بی۔ شما ناناں بیارت۔ کم باز دیر بوت کنت، بلکہ گوں سنگتیا نشتا۔ زالبولاں تلوسگ کنن نا۔ آ گوراں رمگ ءِ توار انت۔ رمگ کہ آت، بزاں انشاءاللہ دوستین ہم کیت۔ من گندی لالا۔ ہاں، بچار، بچار۔ بچار۔ ناناں گرم کنت، دوستین ہم آت منی خیالا۔ مازیب ءِ پس، نانان بیاری؟ گوشت گوارام بیت، گڑا بیاری۔ رمگ تو رست بلکہ دوستین بگوان۔ ہاں؟ چے دوستین نیاتا؟ مرچی آئی تب ہم شر نہ ات۔ اللہ وت رحم بکن، چو مبی کہ جاگہ مرگی ءِ دورہ ءَ کپتا و کپتا جندے۔ پرو، چراگ ءَ منا بدے، من ریں ڈنا پٹینے۔ ہلا زو کنے۔ ہلا زو کنے، 4 4 گھنٹہ ہر کارا شما جنت۔ لالا، ما وتی توفاق ءَ کاریں۔ ہاں۔ یا اللہ۔ دوستین! دوستین! منی بچ کجا ئے تو؟ دوستین! بیا، بیا، ناکو دیما رو، بیا، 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 بیا۔ دوستین! او دوستین! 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 بیا، بیا، بیا دیما رو، بیا۔ بیا دیما رو، بیا۔ دوستین! او منی براس دوستین! دوستین! او دوستین! دوستین! نگو توار بکن، بلکہ ادھر۔ دوستین! او دوستین! دوستین، منی بچ کجا ئے تو؟ دوستین! او براس دوستین! لالا میران، شما انگو برات، من انگو گندی۔ شما برات اے سائیڈ۔ بیا نکو، بیا۔ بیا، بیا، بیا۔ دوستین! او دوستین! او دوستین! دوستین! او دوستین! دوستین! دوستین، منی بچ! دوستین! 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 او دوستین! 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 او دوستین! ناکو، بیا دوستین نشت۔ دوستین! ناکو گوراب! او ناکو گوراب! او گوراب! بیا دوستین، بیا، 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 دوستین! بیا۔ بیا۔ دوستین! خیر، خیر، دوستین، خیر۔ بیا، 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 شاباش۔ زو بر، زو بر، حکیم ءَ۔ ایشی دست۔ یا اللہ۔ حکیم صاحب۔ براس باز پہ ناروائی ءَ جتا بزگار۔ اے بنی آدم نیا، اے ہون وارا، ہون وار۔ نوں چون ئے منی دوستین؟ نوں تو ہچ گوشگ نہ بیت۔ تنیگا کہ اے ہوش ءَ نیات۔ حکیم صاحب، خطرہ ءِ گپ تو نہ انت نا؟ ہون باز شتاں۔ یک برے کہ ہوش ءَ بیایت، پدا من چیزے گوشت کناں۔